پنهنجي حبيب جي امت کي 70 فرضن جيترو عطا فرمائيندو آهي. پر جيڪڏهن ڪو محبوب جو امتي رمضان جي مهيني ۾ هڪڙو فرض ادا ڪندو آ، الله پاڪ جي ذات بابرڪات ان هڪڙي فرض جي عيوض ۾ 70,000 فرضن جو ثواب عطا فرمائيندو آ. ان مان اندازو ڪيو ته ڪهڙو پيارو مهينو رب ڪريم توهان اسان کي عطا فرمايو. هڪڙي مون کي روايت ياد اچي ٿي، اها توهان جي خدمت ۾ عرض ڪيان ۽ آيت جو ترجمو ٻڌايان. بلند آواز سان حبيب تي درود شريف پڙهندا هلو. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وبارڪ وسلم عليه. امام الانبياء صلّي الله عليه وسلّم جڏهن معراج شريف تي تشريف وٺي ويا، هڪڙو اهڙو مقام آيو جتي نبي ڪريم صلّي الله عليه وسلّم جي فرشتن جي جماعت سان ملاقات ٿي. قيام جي حالت ۾ فرشتا نماز جي حالت ۾ بيٺا هئا. جبريل گڏ آ. حضور ڪريم صلّي اللّٰه عليه وسلّم ان فرشتن وٽ بيهي رهيا. جبريل عرض ڪيو، يا رسول الله سفر کي جاري رکو. پاڻ فرمائن ٿا، جبريل ترس. ڇو؟ هنن جي رڪوع کي ڏسان، سجدي کي ڏسان، نماز جي پوري ٿيڻ کي ڏسان، سلام ورائڻ کي ڏسان، الله جا فرشتا ڪيئن ٿا عبادت ڪن، هنن جي عبادت ۾ مون کي مزو ٿو اچي. جبريل عرض ٿو ڪري، يا رسول الله! آدم عليه السلام کان وٺي ڪري اوهان جي زماني تائين ڪيئي هزار سال گذري ويا آهن، آئون ان جاء تان ايندو ويندو آهيان، اهي ملائڪ شروع کان وٺي ڪري بيٺا آهن، قيامت تائين بيٺا هوندا. اوهان پنهنجو سفر جاري رکو. حبيب جي ذات بابرڪات اڳتي روانا ٿيا. ٻي ملائڪن جي جماعت نظر ٻئي مقام تي آئي. منهنجا دوستو عزيزو حبيبن ڪريمن ڏٺو ته رڪوع ۾ هئا. رڪوع جي حالت ۾ بيٺا هئا. الله پاڪ جي حبيب ڪريم عليه السلام جبريل کي فرمائن ٿا، جبريل هي رڪوع ڪن ٿا، رڪوع کان بعد سجدو ڪندا، سجدي کان بعد ۾ ويهي نماز پوري ڪندا، انهن کي ڀلا ڏسان ترس. وري جبريل عرض ڪيو، يا رسول الله! جنهن پهرين ڏهاڙي کان وٺي ڪري آدم عليه السلام کان اچڻ مون شروع ڪيو آ، هزارها سال گذري ويا آهن، اهي رڪوع جي حالت ۾ آهن ۽ قيامت تائين رڪوع ۾ هوندا. هل ڀلا اڳتي. وري ٽين جماعت آئي آ، الله پاڪ جا فرشتا هن، جيڪي سجدي ۾ پيا هن. حبيب الڪريم فرمايو، جبريل! هنن ته ڀلا سجدو ڪيو آ، هاڻي سر کڻندا. جبريل عرض ٿو ڪري، لا يا رسول الله، نه نه، قبلا شروع کان وٺي ڪري هزارن سالن کان مان ڏسندو ٿو اچان اهي سجدي ۾ آهن، انهن جي لاء به قيامت تائين سجدو مقرر آ. اوهان پنهنجي سفر کي جاري فرمايو. وري چوٿين جماعت آئي، جيڪي سجدي کان بعد ۾ ويهڻ واري صورت ۾ ويٺا هن. الله پاڪ جي حبيب فرمايو، هاڻي ته سلام ورائيندا. جبريل عرض ٿو ڪري، نه نه منهنجا حبيب، اهي به جيئن شروع کان وٺي هزارن سالن کان مون ڏٺا هن، انهي حالت ۾ هوندا، قيامت تائين هوندا. اوهان پنهنجو سفر جاري فرمايو. جنهن مهل چوٿين جماعت جو محبوبن ڪريمن احوال ورتو آ ته مصطفيٰ جي اکين مان لڙڪ وهي ويا. سرڪار روئي ڏنو. جنهن مهل محبوب رويا، رنا، روئڻ جي ڪري جبريل ٿو پڇي قبلا ڇو ٿا روئو؟ روئڻ جو سبب ته ڪونهي. الله جو حبيب فرمائي ٿو جبريل جيتري محنت گهڻي اوترو ثواب گهڻو. صحيح ٿو چوان يا غلط ٿو چوان؟ هڪڙو آ جو 50 نفل پڙهندو، هڪڙو هڪڙو نفل پڙهندو. هڪڙي نفل واري کي هڪڙي جو ثواب، 50 واري کي 50 جو ثواب. زمين ۾ توهان هر هلائيندا آهيو. چار هر ڏيندؤ، هڪڙو هڪڙو هر ڏيندو، هڪڙي هر واري کي اوترو نفعو ڪونه ملندو جيترو چئن هرن واري کي ملندو. دڪاندار آ منهنجا دوستو، جيڪڏهن گهڻو ٽائيم دڪان تي محنت ڪندو ان جو دڪان ۾ نفعو ٿيندو، ٿورو ٽائيم محنت ڪندو ٿورو فائدو ڪمائيندو. هر معاملي ۾ هر مسئلي ۾ جيتري محنت گهڻي اوترو ڦل گهڻو. حضور صلّي اللّٰه عليه وسلّم جبريل کي فرمايو، جبريل! مان روئان انهي جي ڪري ٿو ته هنن فرشتن کي ڪيڏو ثواب ملندو جو هزار سال قيام ۾، هزار سال رڪوع ۾، هزار سال سجدي ۾، هزار سال ويٺا هن، ڪيئي هزار سال تون پاڻ پيو چوين. هنن کي ثواب گهڻو ملندو. روئان انهي جي ڪري ٿو جو منهنجي امت جي عمر ٿورڙي ٿيندي. ۽ اها گهڻي عمر جو حصو وري غفلت ۾ گذاريندا، ٿورڙي عبادت ڪندا، امت جي عمر ٿوري وري غفلت ۾ گذري وڃي، وري ان کان پوء ثواب به ٿورڙو ملندو. فرشتا ثواب ۾ منهنجي امت کي ماري ويندا، منهنجي امت کي ثواب ٿورو ملندو، مان پنهنجي امت جي حال تي روئان ٿو. الله پاڪ جي ذات بابرڪات حبيبن جو روئڻ قبول نه فرمايو، الله پاڪ برداشت ڪونه فرمايو، الله پاڪ جلدي جبريل کي حڪم فرمايو ته حبيب کي ٻڌاء، انا انزلناه في ليلة القدر وما ادراڪ ما ليلة القدر ليلة القدر خير من الف شهر اي منهنجا پيارا حبيب! تون رو نه، اوهان جو روئڻ مون کي ناگوار آ. اوهان جي امت تي مان وڏا وڙ ڪيا هن. هي فرشتا هزارها سال عبادتون ڪندا، هزارها سال قيام ڪندا، هزارها سال رڪوع ۾ هوندا، هزارها سال سجدا ڪندا، پر تنهنجي امت کي هڪڙي رات اهڙي ٿو ڏيان، ان هڪڙي رات ۾ جاڳندا فرشتن جي هزارن سالن کي ماري ويندا. الله يا رسول الله هٿ چار يا يا غوث انا انزلناه في ليلة القدر ان قرآن پاڪ کي اسان قدر جي رات ۾ نازل ڪيو آ وما ادراڪ ما ليلة القدر توکي خبر آ ته قدر جي رات ڇاهي؟ ليلة القدر خير من الف شهر الله تعالي جي ذات بابرڪات فرمائي ٿو اها قدر جي رات هزار ها مهينن کان بهتر آ، هڪڙو هزار نه هزار ها ڪيئي هزار مهينا، جيڪڏهن هڪڙو هزار ليک هڪڙو هزار ته 84 سال ۽ ڪجهه مهينا ٿين ٿا پيا، 83 سال ۽ ڪجهه مهينا ٿين ٿا پيا، پر الله تعالي فرمائي ٿو ڪيئي هزار ها سالن جي عبادت هڪڙي رات جي برابر هوندي. ۽ جيڪڏهن تنهنجي امت کي چار، پنج، ڇهه ليلة القدر جون راتون هر سال ملي ويون ته ٻيڙا ئي پار ٿي ويندا. قدر جي رات کي الله تعاليٰ ڇپائي رکيو آهي. صحابه ڪرام پڇيو يا رسول الله قدر ڪڏهن ايندي؟ پاڻ فرمائن ٿا الله تعاليٰ مون کي ٻڌايو، اها مون کي معلوم آهي، پر هاڻي ان کي مان ڇپائي ٿو رکان الله جي اذن سان، الله تعاليٰ جي اجازت سان، الله تعاليٰ جي مشيت ۽ منشا سان. ائين سڀاڻي متان ڪو چوي ته بي خبري آ، نه نه بي خبري ڪانهي. حبيب فرمائي ٿو ان ۾ خدا جي طرف کان راز آ، ڪهڙو؟ جيڪڏهن ٻڌايان ها ته ايڪيهين جي رات آ ته ايڪيهين جاڳو ها، ٻيون راتيون ستا پيا هجو ها. پر جيڪڏهن چوان ها ته ٽيويهين جي رات آ ته ٽيويهين جي رات جاڳو ها، ٻيون راتيون سمهي گذاريو ها. جيڪڏهن چوان ها پنجويهين جي رات آ ته پنجويهين جي رات جاڳو ها، وري راتيون ننڊ ڪيو ها. چوان ها ستاويهين جي رات آ ته وري ستاويهين جي رات جاڳو ها، ٻيون راتيون ستا پيا هجو ها. پر جيڪڏهن چوان ها توهان کي ته اڻٽيهين جي رات آ ته اها جاڳو ها، وري ستا پيا هجو ها. پر مان ايترو ٻڌايان ٿو ته آخري عشري ۾ هوندي آ، آخري عشري ۾، پوئين ڏهاڪي ۾، پر هوندي ايڪيهه وارن راتن ۾ آ، 21، 23، 25، 27، 29، انهن راتن ۾ التمسوها، انهن ۾ ڳوليو، پر ان ۾ راز لڪائڻ ۾ ڪهڙو آ؟ حبيب فرمائي ٿو، هڪڙي ٻڌايان ها، هڪڙي جاڳو ها، هڪ جو ثواب ملي ها. پر هاڻي پويون سڄو هفتو پيا ڳوليو، هوندي هڪڙي رات، پر الله تعاليٰ هر رات ۾ توهان کي قدر جي رات جو ثواب عطا فرمائيندو. هوندي يا 21 يا 23 يا 25 يا 27 يا 29، هوندي هڪڙي، پر تلاش ڪندؤ، ايڪيهين به جاڳندؤ، ٽيويهين به جاڳندؤ، پنجويهين به جاڳندؤ، ستاويهين به جاڳندؤ، اڻٽيهين به جاڳندؤ ته الله تعاليٰ جي ذات بابرڪات فرمائي ٿو، حبيب فرمائي ٿو ته الله جو وعدو آ ته ٻانها هوندي رات هڪڙي، پر تو محنت تلاش ڪئي آ، توکي جيتريون راتيون جاڳندين اوترين قدر جي راتين جو ثواب عطا فرمائيندو. شاهه صاحب فرمائن ٿا، وکر ڍيرئون ڍير، پر وڻجارا ويسلا. الله جي طرف کان انعام ته وڏو آ. وکر ڍيرئون ڍير، پر وڻجارا ويسلا. ڪن وهائي وس ڪيو، وکر وڏيء وير، پر ڪنهين گهمندي سير، وکر وڪامي ويو. نصيب وارن کي اها رات ملي ويندي آ، پر جيڪي بي نصيب هوندا سي ستا پيا رات گذاريندا. الله پاڪ جي ذات بابرڪات الحبيب جي امت کي محنت ڪرڻ جي توفيق نصيب فرمائي. درود منهنجي حبيب تي بلند آواز. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وبارڪ وسلم. غوث پاڪ رضي الله تعالٰي عنه ڪو نسخو ٻڌايو آهي. حبيبن ته فرمايو ته طاق راتن ۾ اڪي راتن ۾. پر غوث پاڪ رضي الله تعالٰي عنه فرمائن ٿا، مان توهان کي آسان نسخو ٻڌايان، رمضان شريف جي مهيني ۾ چنڊ ڪهڙو به ٿئي، ڇنڇر جو ٿئي، آچر جو ٿئي، سومر جو ٿئي، ڪهڙو به چنڊ ٿئي، غوث پاڪ رضي الله تعالٰي عنه فرمائن ٿا ته منهنجو تجربو آ، مان توهان کي تجربي سان ٻڌايان ٿو ته قدر جي رات، الله تعاليٰ قرآن فرمايو، انا انزلناه في ليلة القدر سڄو مهينو قدر جي رات سان وابسته آهي. پر پيران پير فرمائي ٿو ته مان توهان کي ٻڌايان ته قدر جي رات هوندي به اڪيء جي رات آ پر هوندي به جمعي جي رات آ. ڇا سمجهي ويا؟ غوث پاڪ جو فرمان. هوندي ڪهڙي رات آ؟ اڪي. اڪي سمجهو ٿا نه؟ اڪي ٻڌي، جوڙو جوڙو، ٻه، چار، ڇهه، اٺ، ڏهه اهو آ جوڙو. اڪي، 21، 23، 25، 11، نو، اهي اڪي تي آهن. غوث پاڪ رضي الله تعالٰي عنه فرمائن ٿا ته حضور اڪي فرمايو آ، منهنجو يقين آ اڪي هوندي، پر هوندي جمعي جي رات. اڄ به جمعي جي رات آ. ايڪيهه جي رات آ. اسان جو ته عقيدو آهي ته غوث پاڪ رضي الله تعالٰي عنه جي فرمان جي روشني مان اڄوڪي رات ئي قدر جي رات آهي. الله به بهتر ڄاڻي ٿو، ٿي سگهي ٿو 23 به هجي، 25 به هجي، 27 به هجي، 29 به هجي، پر اسان جو يقين آهي غوث الاعظم رضي الله تعالٰي عنه فرمائن ٿا ته هوندي طاق راتن ۾، اڪي رات ۾ ۽ جمعي جي رات ۾، ۽ مزي جي ڳالهه هيء رات شير خدا جي شهادت جي رات آهي. شاهه مردان، شير يزدان، قوت پروردگار، لا فتيٰ الا علي لا سيف الا ذوالفقار. علي اهل سنت و جماعت جو امام آ. سنين جو پير آ. جو سنين جو. حضرت امام رباني مجدد الف ثاني پنهنجي مڪتوبه شريف ۾ فرمائن ٿا پيا ته ياد رکو حضرت نبي ڪريم صلي الله عليه وسلم جي صحابه ۾ افضل حضرت ابوبڪر صديق آ، افضليت خدا تعالي انهي کي نصيب فرمائي آ، پر الله پاڪ هر هڪ کي جدا جدا مقام ۽ مرتبو عطا فرمايو آ، شير خدا جي لاء امام رباني رحمة الله عليه فرمائن ٿا پيا. خصوصيت حضرت علي ۾ اها رکيل آ ته قيامت جي ڏهاڙي تائين جنهن کي ولايت ملندي اها حضرت علي جي هٿان ملندي. ولي جيڪو به ٿيندو ولايت جو مقام جنهن کي به نصيب ٿيندو ان کي ولايت ملندي ته شير خدا رضي الله تعالٰي عنه جي دروازي کان ملندي ان جي سفارش تان ملندي. جيڪو حضرت علي سان نسبت رکندو، علي جو غلام ٿيندو، حضرت علي المرتضيٰ سان پنهنجي محبت رکندو، يقيناً خدا تعاليٰ ان کي فيض وارو بنائيندو ۽ حضرت علي جي ئي وساطت ۽ وسيلي سان خدا تعاليٰ هن کي ولايت جي درجي تي فائز فرمائيندو. دل ٿي چوي ته ڪجهه توهان کي سهڻي علي جا مناقب به ٻڌايان، درود شريف بلند آواز سان پڙهندا هلو. اللهم صل علي سيدنا. ونبينا ومولانا محمد وآله واصحابه وبارڪ وسلم عليه علي سڀ چئو رضي الله تعالٰي عنه. منهنجا دوستو عزيزو ڪجهه ماڻهن کي مغالطو آ. ڪهڙو؟ جيڪي سني هن، سني، اهي علي کي نه مڃيندا. مان انهن کي عرض ڪندس ته توهان کي مغالطو آ، اوهان کي الائي ڪهڙا سني مٿي ۾ لڳا هن، اصلي الائي نقلي. سمجهو ٿا الائي نٿا سمجهو؟ ابا هر شيء ۾ نقل ٿي پيو آ. اصلي گيهه نقلي گيهه آهي يا ناهي؟ اصلي ڪپڙو نقلي ڪپڙو هر شيء مارڪيٽ ۾ وڃو ٻه نمبر جي شيء به ملندي ته هڪ نمبر جي شيء ملندي. اڳي ائين ڪونه هو سڀ مسلمان هڪڙو ئي نسل ها هڪڙو ئي عقيدو هو پر بعد ۾ منهنجا ادا جيئن جو ڪمپيوٽرائيزر دور آيو ٽيڪنيڪل دور آيو ته خدا تعاليٰ رحم فرمائي شيطان به پنهنجو سلسلو شروع ڪري ڏنو، اصلي نقلي سلسلو شروع ڪيو. هاڻي جيڪي چون ٿا ته علي کي سني ناهن مڃيندا، مان سمجهان ٿو انهن جي مٿي ۾ نقلي سني لڳو آ، اصلي سني ته علي جو غلام آ. اسان جو عقيدو آ. مان توهان جي خدمت ۾ عرض ڪيان ته علي المرتضيٰ رضي الله تعالٰي عنه اهل سنت والجماعت جي اکين جو نور آ ۽ اها به مان توهان کي عرض ڪندس ڳالهه انهن دوستن کي به چوان ٿو ته توهان اصلي اهل سنت وارن کان علي جو شان ٻڌو توهان کي خبر پوندي توهان کي به خبر ناهي. شير خدا رضي الله تعالٰي عنه اهو منهنجي محبوب پاڪ صلّي الله عليه وسلّم جو پيارو غلام آ. مولانا سعدي فرمائن ٿا، ڪسي را ميسر نه شد اين سعادت، بڪعبه ولادت بمسجد شهادت. اهڙي سعادت ڪنهن کي ملي ڪانه جي ڄمي ته ڪعبي ۾. جي شهيد ٿئي ته مسجد جي محراب ۾، هو البقاء في المحراب ليلا، رات جو بيهندو آ ته ساري رات روئندو آ، روئي روئي پنهنجي رب کي ريجهائيندو آ، پر جي ڏينهن جو هوندو آ ته تلوار هٿ ۾ آ، محمد جي دين جي سربلندي جي لاء لڙائي فرمائيندو آ. شير خدا رضي الله تعالٰي عنه جي اما فرمائي ٿي. ته جنهن وقت ۾ علي المرتضيٰ منهنجي پيٽ مبارڪ ۾ آيو آ، سيرت جا ڪتاب لکن ٿا، تاريخ لکي ٿي، اهل سنت جماعت جا بزرگ لکن ٿا، سنين جو عقيدو آ، علي سائين جي اما حضرت فاطمة بنت اسد رضي الله تعالٰي عنها فرمائي ٿي ته علي منهنجي پيٽ مبارڪ ۾ آ، منهنجي محبوب ڪريم عليه السلام اڃا نبوت جو اعلان ڪونه ڪيو آ، چئو سبحان الله. اسان جو نبي ڄمندي ئي نبي آ. اسان جو نبي ڄمندي ئي نبي آ. پر نبي ڪريم الله جي حڪم تحت مصلحت خاطر خدا جي مرضي منشا ائين هي 40 سال کان بعد نبوت جو اعلان ڪيو. اعلان ڪرڻ بعد جي ڳالهه آ. اصلي نبي هجڻ اصل ڳالهه آ. نبي ڪريم صلي الله عليه وسلم جي ذات بابرڪات اڃا اعلان نبوت ڪونه ڪيو آ. سهڻي نبي ڪريم عليه السلام جي 32 سال عمر آ. گهڻا سال؟ علي اما جي پيٽ ۾ آ. حضرت فاطمة بنت اسد رضي الله تعالي عنها فرمائي ٿي، جنهن وقت ۾ به نبي ڪريم منهنجي گهر ايندا هئا، ڇو ته حضور جي والده پاڻ ڪريم ڇهن سالن جا هئا ته وصال ڪري وئي هئي. پوء والده وارو پيار نبي ڪريم کي حضرت علي جي اما ڏنو. حضرت علي جي اما محبوب ڪريم کي اهڙو سيني سان لڳايو جيئن سڳي ماء لڳائيندي هئي. حضور فرمائيندا ها، اما آمنه کان بعد ۾ ٻئي نمبر ۾ سڀ کان وڌيڪ مون کي پياري فاطمة بنت اسد آ. حبيبن جي 32 سال عمر آ، علي المرتضيٰ اما جي پيٽ ۾ آ. حضرت فاطمة بنت اسد فرمائي ٿي، حبيب جنهن وقت منهنجي گهر ۾ ايندا هئا، مون سان ملاقات جي لاء ايندا ها، علي منهنجي پيٽ ۾ آ، مون کي ته ڪجهه به محسوس ڪونه ٿيندو آ، پر رسول الله ايندو هو، مون کي پنهنجي پيٽ مبارڪ مان آواز ٻڌڻ ۾ ايندو هو، الصلوة والسلام عليڪ يا رسول الله، الصلوة والسلام عليڪ يا حبيب الله، الصلوة والسلام عليڪ يا نبي الله، الصلوة والسلام عليڪ يا. ورحمة للعالمين. يا غوث اعظم فاطمه بنت اسد مولا علي جي اما ٿي فرمائي، رڳو آواز نه ٻڌندي هيس، بلڪ جيڪڏهن ويٺي هوندي هيس ويٺي ته منهنجي پيٽ وارو ٻار هڪڙي قدرتي لاشعوري طاقت سان مون کي مجبور ڪندو هو ته مان اٿي مصطفيٰ جو استقبال ڪيان. ويٺي آهيان ته اهو مون کي پيٽ واري طاقت ۽ قوت زوري اٿاري نبي جو احترام ڪرائيندي هئي. بي بي صاحبه فرمائي ٿي ته مون کي ته خوشي ٿيندي هئي پر جيڪي منهنجا ڀائر ها، ڪنهن جا ڀائر؟ بي بي فاطمة بنت اسد جا، علي سائين جا ماما. حضرت بي بي صاحبه فرمائي ٿي، اهي قريشي خاندان جا، اسدي خاندان جا، عربن جو ذهن پنهنجو هو. انهن مون کي چيو، ڇا ٿي ڪرين؟ محمد تنهنجو ڀائٽيو آ، ڏير جو پٽ معنيٰ ڀائٽيو آ. نمبر ٻه تو هن جي پرورش ڪئي آ، پٽ جي جاء تي آ. اما جي لاء پٽ اٿي، پر اما پٽ لاء اٿي، اهو اسان کي مناسب نه ٿو لڳي. تون اٿين ٿي، اسان کي غيرت ٿي اچي، تون ويهي رهندي ڪر. فاطمة بنت اسد ٿي فرمائي ته مان پنهنجي ڀائرن کي چيو ته مان مجبور آهيان، مان نه ٿي اٿان، مون کي ڪا ٻي قوت اٿاري ٿي. جنهن مهل بار بار اهو عمل دهرائبو رهيو. منهنجا دوستو عزيزو بي بي صاحبه جي ڀائرن چيو ٺيڪ آ، اسان ڏسون ٿا توکي اٿاري اها قوت پيٽ واري، اسان توکي ٻڌي ٿا ويهاريون. منهنجا دوستو عزيزو سيرت جي ڪتابن لکيو آ، تاريخ جي ڪتابن لکيو آ، بي بي صاحبه کي هڪڙي ٽائيم تي ٻڌو ويو آ، ٻڌي زمين ۾ ڪلا کوڙيا ويا آهن، مضبوط قلعن جي اندر جڪڙي اهڙو ويهاريو آ جو ماڻهو چري به نه سگهي، هلي به نه سگهي، حرڪت به نه ڪري سگهي، حضور جي اچڻ جو جنهن مهل ٽائيم ٿيو آ، منهنجا دوستو عزيزو ڪتاب لکن ٿا، رسا ٽٽي ويا، قلعا نڪري ويا، بي بي صاحبه اٿي بيهي رهي آ. سبحان الله بي بي صاحبه جي ڀائرن چيو ته هائو هاڻي تنهنجو قصور ڪونهي هيء ڪا قوت ئي ٻي آ. اسان جي سنڌ جي مشهور ولي حضرت شاهه عبداللطيف انهي کي بيان ڪيو آ. فرمائي ٿو، نو نيئر، ڏهه ڏاوڻيون، 15 پينڍ پياس. نيئر هڪڙو اوزار آ جيڪو ڍڳي کي يا اٺ کي پير ۾ وجهبو آ ته چور نه ڪاهي وڃي ڀڄي نه وڃي. لوهه جو هوندو آ، زنجير جي مثال هوندو آ، ان کي تالو هوندو آ، ان کي نيئر چئبو آ. نو نيئر، ڏهه ڏاوڻيون، ڏاوڻ معنيٰ رسو جيڪو ٻڌ ڪبو آ. پينڍ، پينڍ چئبو آ مضبوط واڍ کي ويڙهي رک. شاهه صاحب فرمائي ٿو ته نو نيئر، نو، هڪ، ٻه، ٽي، چار، پنج، ڇهه، ست، اٺ، نو. نو نيئر، ڏهه ڏاوڻيون، 15 پينڍ پياس، پر جڏهن پني ڏٺاس ته ڇرڪ ڇنائين هيڪڙي. جنهن مهل رسول الله جي مٿان نگاهه پوندي وئي، نظر پئجي وئي ته ڪاڏي رسا ويا، ڪاڏي زنجيرون ويون، ڪاڏي سنگهرون ويون، ڪاڏي قلعا ويا، سڀ نڪري ويا. شير خدا رضي الله تعالٰي عنه اما جي پيٽ ۾ رسول الله جو ادب ٿو ڪري پيو. محبوب ڪريم جي احترام جي لاء اما کي به اٿاري ٿو. او منهنجا دوست اسان اهل سنت کي سبق ئي علي ڏنو آ ته رسول جو ادب ڪيو. جنهن جي دل ۾ رسول الله جو ادب آ اهو ئي اهل سنت الجماعه جو آ، جنهن کي رسول الله جو ادب ناهي اهو امتي به ناهي ته سني به ناهي ۽ اهو حضر حيدري به ناهي. حيدري به اهو هوندو آ جنهن کي رسول الله جو ادب هجي. منهنجا دوستو عزيزو! اسان جو ته ايمان آ ته شير خدا اهو آ جو اڃا دنيا ۾ آيو ئي ڪونهي ڪو اڳ ئي محمد مصطفيٰ کي سڃاڻندو آ. ٻي به روايت ٻڌايان درود منهنجي حبيب تي بلند آواز ۾. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وازواجه وبارڪ وسلم تسليما دوستو عزيزو عرض ڪيم ته محبوب جي 32 سال عمر آ علي اما جي پيٽ مان اچڻ وارو آ. بي بي صاحبه فرمائي ٿي مان ڪعبي جو طواف پئي ڪيان. نارمل حالت آ نارمل. ڪا تڪليف ڪانهي، درد زهه ڪونهي. ولادت جو ڪو سانباهو ئي ڪونهي. مهينا پورا هئا پر تڪليف ڪانهي. ڪعبي جو طواف ڪري رهي آهيان. طواف ڪندي ڪندي مون کي اچانڪ محسوس ٿيو ته ٻار جي ولادت جو ٽائيم آيو آ. بي بي صاحبه فرمائي ٿي، ارادو ڪيم ته پنهنجي گهر وڃان. پر قدرتي طور ڪعبة الله جو در کلي ويو. اندران آواز پيو اچي، ادخ يا امة الله ادخلي في بيت الله وتلدي عبد الله او الله جي ٻانهي ڪعبي ۾ هلي آ جو الله جي ٻانهي جي ڄمڻ جو ٽائيم مقرر اچي چڪو آهي. ڪنهن جو آواز هو؟ قدرت جي طرفان هو. اي الله جي ٻانهي! بيت الله ۾ داخل ٿي جو الله جي بندي جي پيدائش جو ٽائيم اچي چڪو آ. بي بي صاحبه فرمائي ٿي، آواز ٻڌي دروازو کليو، مان اندر داخل ٿيس، شير خدا رضي الله تعالٰي عنه جي بنا ڪنهن تڪليف جي، بنا ڪنهن گندگي جي، بنا ڪنهن خرابي جي، جيڪا عام حالات ۾ عورتن کي پيش ايندي آ، انهي کان سوا پاڪ صاف سٿرا الله پاڪ جي فضل و ڪرم سان پيدا ٿيا. پر ان جي عجيب حالت آ جو مولا علي شير خدا جون اکيون بند هن. ٻار ڄمندو آ، توهان اسپتالن ۾ ڏسو، پنهنجي گهر مان پڇو، هڪ ٻه ڏينهن ٻار اک نه کوليندو آ. ننڍڙو ٻار جيسين تائين وڃي اک کولي آهستي آهستي. امان محسوس فرمايو ته ٺيڪ آ، هڪڙو ڏهاڙو گذري ويو، ٻيو ڏهاڙو گذري ويو، ٽيون ڏهاڙو گذري ويو، نارمل حالت ۾ اکيون نه کولي. امان کي فڪر ٿي پيو الاء ڇو، خبر ناهي نابين آ، خبر ناهي تڪليف آ، خبر ناهي اکين ۾ درد آ. ٽن ڏينهن تائين ٻار ضرور اک کولي، اک نه ٿو کولي، کير به وٺي ٿو، اک به نه ٿو کولي. پر منهنجي محبوب ڪريم جي ذات اتفاق سان غير حاضر ها، ٻاهر ويل هئا. اٺ ڏهاڙا گذري ويا. اٺن ڏهاڙن تائين منهنجي حبيب جي آمد ڪانه ٿي. حبيبن ڪريمن کي جيئن جو مڪي پاڪ ۾ آيا، خبر پئي آ ته منهنجي چاچي جي گهر فرزند ڄائو آ. فوراً گهر ۾ آيا. فاطمة بنت اسد کي نبي ڪريم مبارڪ ڏني آ. اما توکي مبارڪ هجي، توکي خدا فرزند ڏنو آ. اما چيو الحمدلله پر يا محمد صلي الله عليه وسلم فرزند ڄائو آ، اٺون ڏهاڙو آ، اک نه ٿو کولي، خبر نه ٿي پوي الا سور آ، درد آ، تڪليف آ، نابينا الاء ڪهڙي حالت آ. فتبسم النبي نبي کلي ڏنو. پاڻ فرمائن ٿا او اما! علي نابين ناهي، علي جون اکيون خراب ناهن، علي ارادي سان اکيون بند ڪيون آهن. ڪيئن بند ڪيون آهن، ڇو ڪيون آهن؟ او اما! علي اما جي پيٽ مان قسم کڻي آيو آ ته دنيا تي ويندس ته پهرين پهرين نظر سان محمد مٺي جو ديدار ڪندس. دنيا جي تختي تي وڃان ته پهرين پهرين نگاهه سان رسول الله جو ديدار ڪيان، پهرين نظر مصطفيٰ جي مٿان پوي، پهرين نظر آمنه جي لال جي مٿان پوي، پهرين نظر نور النبي جي مٿان پوي، محبوب جو ديدار ڪيان ته علي جون اکيون ٺري پون. علي ان جي ڪري قصداً اکيون بند ڪيون ويٺو آ، ڄائو ته هاڻي آ، اٺن ڏينهن جو ڄاول آ، پر علي کي اها به خبر آ ته محمد موجود ڪونهي ڪو. علي هاڻي اکيون پاڻ ئي کوليندو. مان محمد هٿن ۾ کڻانس ٿو، جهولي ۾ آڻيانس ٿو، ڏس ته ڪيئن ٿو علي اکيون کولي. واه منهنجا شير خدا چئو سبحان الله. او منهنجا دوستو عزيزو! حضرت نبي ڪريم جي ذات بابرڪات پنهنجي هٿن مبارڪن ۾ فاطمة بنت اسد کان علي سائين کي وٺي پنهنجي جهوليء ۾ آندو آ ۽ پاڻ فرمائن ٿا، افتح عينيڪ يا علي، او پيارا علي پنهنجون اکيون کول. حضرت علي المرتضيٰ منهنجي حبيب جي چهري پاڪ ۾ اکيون کولي ديدار ڪيو آ. جنهن جي پهرين نظر رسول الله تي پوي، مون کي ٻڌاء ته ان جوان جو شان ڪيڏو هوندو. اسان جو علي شير آ، چئو اسان جو علي، اسان جو علي بهادر آ، اهو اسان جو علي آ جو خدا تبارڪ و تعاليٰ هن کي اهو مقام عطا فرمايو آ. منهنجا دوستو! اسان جا جيڪي مخالف آهن، نالو ڪونه ٿو کڻان، رمضان جو پاڪ مهينو آ، نالي کڻڻ سان وات نه خراب ٿئي. انهن جي هڪڙي مولانا لکيو آ، اسان ته لکيو، اسان ته قبول ڪيون ٿا، ليڪن منهنجا دوستو مخالفين به چون ٿا ته علي المرتضيٰ جي ڪرامت هوندي هئي. جنهن مهل گهوڙي تي سواري فرمائيندا ها، گهوڙي جي رڪيب ۾ پير وجهندا ها، گهوڙي جي رڪيب ۾ پير وجهي هيئن لانگ ورائيندا ها، چوندا ها، بسم الله الرحمٰن الرحيم، الحمد لله رب العالمين، قرآن ڪريم جي تلاوت شروع ڪندا ها، علي سائين جي ڪرامت هوندي هئي جو پير رڪيب ۾ بدلائي ٻئي رڪيب ۾ ايندو هو ته قرآن مجيد جو ختم پورو ٿي ويندو هو. الله اڪبر يا رسول الله حق چار يار يا علي درود منهنجي حبيب تي بلند آواز اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وازواجه وبارڪ وسلم تسليما منهنجا پيارا دوستو عزيزو شير خدا رضي الله تعالٰي عنه کي الله تبارڪ وتعالٰي وڏو مقام ۽ مرتبو عطا فرمايو آ حضور ڪريم جي ذات جڏهن تبوڪ جي لڙائي تي پي ويا چئو سبحان الله ڪهڙي لڙائي؟ مديني طيبه کان تقريباً 750 ڪلو ميٽر تبوڪ پري آ. احد شريف جي ڀر مان روڊ نڪري ٿو. وڏو بورڊ لڳو پيو آ، تبوڪ 700 ڪلو ميٽر ۽ ڪجهه ڪلو ميٽر مٿي آ. تقريباً 750 ڪلو ميٽر. مئي جو مهينو آ، مئي، جون، سخت گرمي. ۽ توهان کي خبر آ ته عربستان جي ڪيڏي شديد گرمي هوندي آ. پهاڙي علائقو. حضور صلي الله عليه وسلم تبوڪ روانگي فرمائي سفر شروع فرمايو. جنهن مهل پاڻ روانا ٿيا، علي المرتضيٰ کي فرمائن ٿا، پيارا علي، لبيڪ يا رسول الله، تون تبوڪ نه هل. قبلا ڇا ڪيان؟ پاڻ فرمائن ٿا، مان تبوڪ وڃان ٿو، لشڪر وٺي تون مديني شريف جي مسجد نبوي ۾ نماز پڙهاء. مديني ۾ ماڻهو کپي. پاڻ روانا ٿي ويا. حضور ڪريم جي ذات بابرڪات مديني کان نڪري ٿورڙي مفاصلي تي ويا. هڪڙو شخص آ جنهن جو نالو آ سعيد. اڪلوتو نوجوان پٽ آ ماء کي، پوڙهي ماء کي. اما جي پيرن تي ڪري چوي ٿو، اما مون کي موڪل ڏي ته مان به نبي ڪريم سان گڏجي وڃان. ماء ٿي چئي، بابا لڙائي آ، لڙائي ۾ ماڻهو شهيد ٿيندا آهن. قتل ٿيندا آهن، مارجي ويندا آهن ۽ منهنجو سهارو تون اڪيلو پٽ آن، تنهنجي ڪري منهنجي دل توکي نٿي اجازت ڏئي. پٽ روئي ڏنو. ماء جي قدمن تي ڪري پيو، يار! اي منهنجي اما، مون کي اجازت ڏي مان رسول الله سان گڏجي وڃان. جنهن مهل تمام زارو زار روئڻ لڳو نوجوان. ماء هن کي حضور جي خدمت ۾ وٺي آئي. حضور کي ٻانهن ڏئي، قبلا! هي سعيد جي ٻانهن تنهنجي حوالي آ، پر توکان واپس وٺندس. چئو سبحان الله. مائي ضمانت پئي وٺي. مائي جو ايمان آ حضور ها ڪندو ته انشاء الله شهيد ڪونه ٿيندو. رحمت واري نبي تان قربان وڃان حبيب جي زبان مان نڪري ويو ها الله تعالي فرمائيندو آ وما ينطق عن الهوي ان هو الا وحي يوحي. الله تبارڪ و تعاليٰ جل جلاله امن والو جي ذات بابرڪات فرمائي ٿو، منهنجو حبيب ڪلام نه ڪندو آ، ڪلام تڏهن آ، اتفاق سان لڳي آ. چند ماڻهو شهيد ٿيا آهن ۽ انهن شهيدن ۾ سعيد به شهيد ٿي ويو. پاڻ ڪريمن عليه السلام جي ذات ان جو جنازو به پڙهايو آ، دفن به ڪرايو آ. ڪاٿي؟ تبوڪ ۾. 700 ڪلوميٽر پري واپس آ. جنهن مهل تبوڪ کان واپس مديني پهتا، مديني ۾ خبر پئي ته مصطفيٰ خير سان واپس آيا آهن. الله تعاليٰ ڪاميابي سان حبيبن کي سلامتي سان آندو آ. لڙائيء جو فيصلو ڪونه ٿيو، پاڻ واپس اچي ويا. بهرحال مسلمانن جو تمام ٿورڙو نقصان ٿيو. پهچي ويا. اها مائي سعيد جي ماء. محبوب ڪريم جي دروازي تي رستي تي اڳ وٺي ويهي رهي آ. حبيبن کي مبارڪ بادي پيش ڪري چوي ٿي، يا رسول الله اين ابني منهنجو ٻچو ڪاٿي آ؟ منهنجو پٽ ڪاڏي ويو؟ حبيبن کي خبر هئي ته مان ها به ڪئي هئي ته توکي واپس آڻي ڏيندس. واعدو ٿي ويو، وري شهيد به ٿي ويو، جنازو به پڙهجي ويو. هاڻي محبوب پاڪ فڪر ۾ اچي ويا، غور ۾ اچي ويا ته واعدي خلافي ٿي، مائي ڇا چوندي؟ امام الانبياء جي زبان مان ڳالهه نڪتل ڪوڙي ڪانه ٿيندي آ. مائي ڇا سوچي، خدا جي مرضي ڇاهي؟ محبوب خاموش ٿيا، فڪرمند ٿيا، سوچ ۾ اچي ويا. محبوب کي فڪر ٿيو، الله تعاليٰ جي ذات بابرڪات جبرئيل کي روانو فرمايو آ، او منهنجا حبيب! فڪر جي ضرورت ڪانهي. هي عرش تنهنجي لاء، زمين تنهنجي لاء، آسمان تنهنجي لاء، ست زمينون تنهنجي لاء، ڪائنات تنهنجي لاء، سڄو جهان تنهنجي لاء پيدا ڪيو ٿم، تنهنجي زبان ڪوڙي ڪرڻي ڪانهي ڪا. هٿ کڻڻ تنهنجو ڪم آ، زمين سوڙهي ڪرڻ منهنجو ڪم آ، سعيد کي زنده ڪري آڻڻ منهنجو ڪم آ. تنهنجي زبان ڪوڙي نه ٿيندي. تو وعدو ڪيو آ، ها ڪئي آ. منهنجا حبيب تو چيو آ مائي کي ته تنهنجو پٽ ايندو ته تنهنجي زبان ڪوڙي نه ڪبي. مان الله اهو آن، قل من يحيي العظام وهي رميم قل يحييها الذي انشاها اول مره الله جو قرآن ٿو فرمائي ته ماڻهو چوندا ها من يحيي العظام وهي رميم هڏا ڳري ويندا ڪير جياريندو؟ ماڻهن کي شڪ هوندو هو مرڻ کان پوء ڪير اٿندو؟ قل يحييها الذي چئو منهنجا حبيب اهو ئي جياريندو جنهن الله اول ۾ پيدا فرمايو آهي. رب فرمائي ٿو قيامت ۾ ڪروڙين اٿاريندس جي هڪڙو تنهنجي ڪري هاڻي اٿاريم ته منهنجي قدرت کي لوڏو ڪو نه ايندو. حبيبن جي زبان تان، حبيب جي دل مبارڪ تان، محبوب جي فڪر مبارڪ تان، منهنجي حبيبن ڪريمن جي سيني مبارڪ تان وزن لهي پيو، حبيبن هٿڙا کنيا، دعا فرمايائون، عورت کي فرمايائون تنهنجو پٽ اچي ٿو. منهنجا دوست اصحابي حيران ٿي ويا، الله زمين کي حڪم فرمايو او تبوڪ واري زمين، مديني واري زمين سوڙهي ٿي وڃ منهنجي حبيب جي غلام کي مديني پهچاء. حبيب الڪريم صلّي اللّٰه عليه وسلّم ان کي فرمايو تنهنجو پٽ موجود آ ته سعيد ماء جي آڏو موجود بيٺو آ. انهي زماني ۾ علي المرتضيٰ محبوب ڪريم عليه السلام ان کي مديني ۾ پنهنجي طرف کان جڏهن ڇڏي ويا ها، علي سائين کي فڪر ڳالهه اها پئي. يا رسول الله! اوهان لڙائي تي پيا وڃو، مون کي هتي ٻارن ۾ ماين ۾ ڇڏي ٿا وڃو. ماڻهو مون کي طعنا ٿا هڻن، ڪهڙا؟ چون ٿا ته علي کي نبي ڪريم لڙائي تي ڪونه وٺي ويو، علي جو حال ڪونهي، سست آ. قبلا مون کي طعنن کان بچاء، مون کي پاڻ سان وٺي هل. سرڪار فرمائن ٿا، پيارا علي! ائين سمجهه جيئن موسيٰ عليه السلام جي غير حاضري ۾ هارون عليه السلام هن جو جاء نشين هيو، ائين منهنجي وقتي طور غير حاضري جي ٽائيم تي منهنجو تون جاء نشين آهين. پر فرق آ، ڪهڙو فرق آ ته موسيٰ کان پوء هارون نبي هو، مون کان بعد ۾ لا نبي بعدي، نبي ڪونه هوندو، مان اهو ٽائيم جيترو ٽائيم تبوڪ هوندس ۽ تبوڪ کان واپس ايندس، انهي ٽائيم جي لاء، انهي مختصر پيرڊ جي لاء، پيارا علي توکي پنهنجي جاء تي ويهاري وڃان ٿو، جي تون منهنجي جاء تي آن ته توکي خوش ٿيڻ کپي، ايئن ماڻهو توکي غلط طعنا ٿا هڻن ٿا، مان محمد ڪريم جي ذات بابرڪات توکي انهي مختصر ٽائيم جي لاء پنهنجو جاء نشين بنايو آ ۽ جيڪو هڪڙي لمحي جي لاء به رسول الله جو جاء نشين بڻجي ان جي تمام وڏي عزت. منهنجا دوستو عزيزو! مخالفين چوندا آهن ته ڏٺو آ توهان سني خود بيان ٿا ڪيو ته رسول الله هن کي پنهنجو جاء نشين ڪيو، پوء جڏهن رسول الله جاء نشين ڪيو ۽ نبي پاڪ به مثال ڏنو ته موسيٰ کان پوء هارون جاء نشين آ ته علي به مون کان پوء جاء نشين آ ته توهان سني علي کي پوئتي ڪندا هو ابوبڪر کي اول ڇو ويهاريندا هو؟ اهو به مسئلو ضروري آ اهو ٻڌائي پوء اڳتي هلون ٿا درود شريف بلند آواز. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وازواجه وبارڪ وسلم تسليما توجه فرمايو. توهان کي اها خبر آ ته جاء نشين هميشه اهو هوندو آ، هڪڙو هوندو آهي وقتي طور جاء نشين، ٻيو هوندو آ مستقل جاء نشين. سمجهو ٿا الائي نه؟ حضور جيڪا تشبيهه ڏني آ ته جيئن موسيٰ عليه السلام کان پوء هارون جاء نشين هو. تون به اي پيارا علي مون کان بعد ائين جاء نشين آن. پر توهان کي ياد ڪرايان ته توهان کي اها ياد هجڻ کپي ته حضرت موسيٰ جي زندگي ۾ حضرت هارون وفات ڪري ويو. ڇا سمجهو؟ حضرت موسيٰ جي زندگي ۾. ۽ توهان کي اها به نئين ڳالهه ٻڌايان ته حضرت هارون جي قبر احد شريف جي مٿان آهي. مدينه شريف ۾ حضرت هارون ۽ موسيٰ عليه السلام ٻئي مديني شريف جي ديدار لاء آيا، ڇو ته هن کي پنهنجي ڪتابن مان خبر هئي ته مديني طيبه ۾ رسول الله صلي الله عليه وسلم جو آخري آرام گاهه ٿيندو. موسيٰ عليه السلام مدين جي علائقي مان، شام جي علائقي مان پنهنجي ڀاء هارون کي وٺي صرف مديني جي ديدار لاء آيو هو ۽ مديني جي زيارت ڪرڻ کان بعد ۾ بيت الله جي حج جي لاء ويو هو. پوء انهي احد جبل جي مٿان حضرت هارون جو وصال ٿي ويو. حضرت موسيٰ عليٰ نبينا عليه السلام حضرت هارون جي مزار احد جبل جي مٿان بڻائي. هاڻي انهي منجهان معلوم ٿيو ته جيڪا تشبيهه آ ته جيئن هارون موسيٰ کان بعد جاء نشين هو، پيارا علي تون به مون کان ائين بعد ۾ جاء نشين آ. ان مان معلوم ٿو ٿئي ته اها وقتي طور، عارضي طور جاء نشيني هئي. جيڪڏهن موسيٰ اڳ ۾ وفات ڪري ها، هارون پوء زنده هجي ها ته پوء چئجي ها ته مستقل جاء نشيني هئي. علي المرتضيٰ کي ايترو پيرڊ نبي ڪريم جاء نشين بنايو، جيترو پيرڊ نبي ڪريم جي ذات تبوڪ ويا ۽ تبوڪ کان واپس آيا. تنهن جي ڪري اسان اهل سنت وارا اهو عقيدو رکون ٿا، ابوبڪر کي مصطفيٰ آخري ٽائيم تي وصال ڪندي ڪندي پاڻ مصلي تي بيهاري ويا، چئو سبحان الله. اسان کي رسول الله جا ٻئي فيصلا قبول آهن، حبيب ڪنهن کي وقتي طور بيهاري ته به اسان جي اکين تي پر جي مستقل بيهاري ته به اسان کي مصطفيٰ جو فيصلو قبول آهي. بهرحال شير خدا سڀ چئو رضي الله تعالٰي عنه. ڏاڍي جو رضي الله تعالٰي عنه اهو شان ۽ مان وارو آ، جنهن جي لاء نبي ڪريم فرمائن ٿا، من ڪنت مولاه فهذا علي مولاه، نبي ڪريم جي ذات بابرڪات فرمائن ٿا، جنهن جو مان سائين آهيان ان جو علي به سائين آ. انهي مان به خليفه بلا فصل جو ثبوت ڪونه ٿو ملي، ڇو ته مولا منهنجا دوست چئبو آهي سائين کي، سردار کي، ڀلي ماڻهو کي، عزت واري کي، منهنجا دوست سائين مان مراد، مولا مان مراد خليفه بلا فصل ڪانهي ڪا، ڇو ته قرآن ڪريم ۾ الله تبارڪ و تعالي مؤمنن جي لاء به فرمايو آهي، صالحن جي لاء به فرمايو آهي، الله تعالي مؤمنن جو به مولا آهي، صالحن جو به مولا آهي، نيڪن جو به مولا آهي، الله تعالي جي ذات بابرڪات جڏهن انهن جي لاء فرمايو آهي. اتي مولا مان مراد سائين سرتاج آ. اسان تڏهن ته چوندا آهيون علي اسان جو سرتاج آ، علي اسان جو سردار آ، علي المرتضيٰ اسان جو مرشد آ. علي المرتضيٰ رضي الله تعالٰي عنه کي خدا تعالٰي جي ذات بابرڪات وڏو مقام عطا فرمايو آ. منهنجا پيارا دوستو عزيزو! شير خدا رضي الله تعالٰي عنه کي نبي ڪريم عليه الصلوة والسلام سان اها به نسبت آ. جو منهنجي محبوب محمد ڪريم صلّي اللّٰه عليه وسلّم جو سڳو سئوٽ آ، چئو سبحان الله. قرآن ڪريم جي آيت آ، الله تعاليٰ فرمائي ٿو، قل لا اسألڪم عليه اجرا الا المودة في القربيٰ، اي منهنجا پيارا نبي! تون پنهنجي امت کي چئي ٻڌاء ته مان محمد مصطفيٰ صلّي اللّٰه عليه وسلّم اوهان کان مزدوري ڪونه ٿو گهران، مون توهان کي نماز سيکاري، حج سيکاريو، روزا سيکاريا، دين جو تبليغ جو پيغام توهان تائين پهچايو، اوهان جي لاء مون پنهنجا ڏند شهيد ڪرايا، سفر ڪيا، مڪو ڇڏي مديني هجرت ڪئي، امت لاء وڏي جدوجهد ڪيم، پر مون کي مزوري ڪانه کپي، ڏوڪڙ ڪونه کپن، باغ نه کپي، ڪجهه نه کپي، الا المودة في القربيٰ مان محمد مصطفيٰ هڪڙي ڳالهه توهان کان گهران ٿو ته منهنجن مائٽن سان محبت ۽ پيار ڪيو. ان قريبي رشتيدارن مان علي به آهي چئو سبحان الله. نبي جو سئوٽ آ، نبي جو نياڻو آ چئو سبحان الله. نبي ڪريم صلي الله عليه وسلم جو ڏاڏو ۽ حضرت علي جو ڏاڏو هڪڙو آ. نبي ڪريم عليه السلام جي ذات بابرڪات، علي ننڍڙو آ، محبوبن ڪريمن صلّي الله عليه وسلّم جي پرورش ۾ آ، علي سائين جو والد جيڪو هو والد ابي طالب سائين اهو مسڪين هو، سمجهو ٿا الائي نه، وري عيالدار به هو، مسڪين به هو. باوقار هو، عزتدار هو، شان وارو هو. قريشي هن جي وڏي عزت ڪندا ها، پر غريبي حال هو. مالي طرح ڪمزور هو. اولاد گهڻي، نياڻيون گهڻيون، پٽ گهڻا، ڪمائي ته پوري نه پوي. منهنجا دوستو عزيزو! حضرت علي المرتضيٰ جي والد صاحب جي عزيزن قريبن پاڻ ۾ مشورو ڪيو ته ابي طالب مسڪين آ، ان جا ٻچا ورهائي کڻو، انهن جي پرورش ڪيو ته هن تان بار لهي. هڪڙي چيو ته عقيل مون کي ڏيو، علي جو ڀاء آ. ٻئي قريشي چيو ته زينب مون کي ڏيو، فلاڻي يا فلاڻي جيڪا نياڻي آ ابي طالب جي اها منهنجي حوالي ڪيو، فلاڻي منهنجي حوالي ڪيو، فلاڻو منهنجي حوالي ڪيو، مان بار کڻان ٿو. رسول الله فرمائن ٿا، اٺٽيهن سالن جو حضور جوان آ، پاڻ فرمائن ٿا، علي منهنجي حوالي ڪيو، ان جي پرورش مان ٿو ڪيان. چئو سبحان الله. علي منهنجي حوالي ڪيو، ان جي پرورش مان محمد ڪريم صلي الله عليه وسلم ڪندس ۽ محبوبن ڪريمن علي سائين کي پنهنجي گود ۾ پنهنجي جهولي ۾ پرورش ڪئي آ، پر منهنجا دادني حضرت علي ڪجهه ڪمائڻ جهڙو ٿيو آ، وڏو ٿيو آ، سمجهدار ٿيو آ، پنجن ڇهن سالن جو نوجوان ٿيو آ، حضرت علي جي اما سانئڻ جنهن مهل ماني پچائيندي آ، گڏيل خاندان آ. حبيب ڪريم جي ذات بابرڪات جيڪڏهن دير ڪندا ها، نه ايندا ها، تاخير ٿي ويندي هئي. ٻيا ٻچڙا، فرزند، امان کي چوندا، امان ماني کاراء. بي بي فاطمة بنت اسد چوندي هئي، جيسيتائين محمد نه ايندو، تيسيتائين ماني ڪانه ڏينديسانء. ان جي ڪري جو بي بي فاطمة بنت اسد کي خبر هئي ته رسول الله جڏهن اول ابتدا ڪري جنهن ٿانء ۾ هٿ وجهندو آ، اهو هڪڙو ئي ٿانء منهنجي سڄي آڪهه کي پورو پئجي ويندو آ. پر جي اڪيلو ٻچن کي سڄو ڀت جو ديڳڙو رڌي ڏيندي آهيان ته ان ۾ پورت ڪانه پوندي آ. چوندي ٿورڙو رڌيان، ٿورڙو ئي هجي، هڪڙو ئي ٿالهه يا پاٽ هجي، پر حبيب هٿ وجهي، برڪت پوي ته سڄو خاندان کائي ڍؤ ڪري وڃي. حبيب جڏهن کائڻ شروع ڪندا ها، برڪت پوندي هئي. علي ننڍڙو هوندو هو، امان سانئڻ کي چوندو هو، امان ماني ڏي. امان چوندي، بابا هي ٿالهه هاڻي توهان جي حوالي آ. علي چوندو، امان سانئڻ مان ائين نه کائيندس، مون کي مهرباني ڪري ٻڌاء ته منهنجي محمد ڪريم ڪٿي هٿ وڌو هو؟ منهنجي حبيب ڪريم ڪهڙي پاسي کائڻ شروع ڪيو هو؟ مون کي اتي وڌيڪ لذت ايندي آ جنهن جاء تي منهنجي حبيبن ڪريمن جا هٿ مبارڪ لڳا هوندا. معلوم ٿيو ته ڄمندي ئي ڄام آ. چئو سبحان الله. ڀٽائي صاحب چوندو آ ڀلي ڄايون مائرون سنديون صالحن محشر جي ميدان ۾ انهن ڏاج ملن باقي ٻين ويچارن اوجاڳا اجايا ڪيا. رمضان شريف جي ايڪيهين جي ڏهاڙي سائين رمضان شريف جي مهيني ۾ روزي سان مسجد ۾ ڪوفي جي جامع مسجد ۾ شير خدا زخم کائي شهيد ٿو ٿئي پيو. اوهان اندازو ڪيو ته هڪڙي عام مؤمن جي لاء به الله تعاليٰ حڪم فرمايو آهي ته رمضان ۾ مري ته قيامت تائين پڇاڻو معاف آهي. شير خدا کي خدا تعاليٰ هڪڙي طرف شهادت نصيب فرمائي، ٻئي پاسي رمضان جو متبرڪ مهينو عطا فرمايو. انهي مان اندازو فرمايو ته الله سائين علي سائين جو ڪيڏو وڏو ڀاڳ ڪيو آهي. دعا ڪيو ته خدا تعاليٰ اهل سنت جماعت کي توهان اسان سڀني کي شير خدا جي سچي محبت نصيب فرمائي. دوستو عزيزو ڏاڍي خوشي آ الحمدلله هي مسجد شريف هيڏي تري لکن رويو خرچ ٿي ڪري تيار ٿي آ انهي ۾ توهان اسان جو به فرض آ ته پاڻ به هن ۾ حصو وٺون. قادري صاحب توهان کي شروع ۾ تفصيل ٻڌايو آ هي واحد شخص آ خوشامد ناهي جيڪو ٺاهي به پاڻ ٿو چندو به پاڻ ٿو ڪري محنت به پاڻ ٿو ڪري. تعاون توهان جو اسان دوستن جو ضرور هوندو پر هڪڙو ئي ماڻهو آ، سيڪريٽري به پاڻ آ، صدر به پاڻ آ، انجمن به پاڻ آ، تنظيم به پاڻ آ. الله تبارڪ و تعالي هن جي همت کي، جذبي کي اڃا به سلامت فرمائي. منهنجو ارادو آ ته توهان حصو وٺو پر اڄ وٺو. آئنده ته وٺندؤ پر هن متبرڪ رات ۾ هاڻي به حصو وٺو، دل کولي حصو وٺو، جيڪو به خدا توهان کي توفيق عطا فرمائي. شير خدا جي شهادت جي رات آ، ايڪيهين جي رات آ، مان چوان ٿو ته شايد شب قدر جي به رات آ، هن ڀلائي رات ۾ توهان حصو خدا جي گهر ۾ وٺندؤ، ان شاء الله تعاليٰ خدا تعاليٰ توهان کي تمام گهڻو مالا مال فرمائي ڇڏيندو. خدا کان سوال آ، خدا منهنجي به حاضري قبول فرمائي، توهان جي به حاضري قبول فرمائي. ۽ جيڪي دوست دل کولي تعاون ڪندا الله تعالي ان جي مال ۾. مال ۾، ايمان ۾، دين ۾، دنيا ۾ برڪتون نصيب فرمائي. وما توفيقي الا بالله واخر دعوانا ان الحمد لله رب العالمين. صلات و سلام بعد ۾ اول چندو ڏيو. قبلا ڇو؟ الائي سائين مان فرمايان علي سائين فرمائي ٿو مون کي خبر آ جڏهين به تون ارادو ڪندو آن ويندو آن پنهنجي گهر واري ڏي حق شرع جي لاء ته تنهنجي وچ تي ۽ تنهنجي زال جي وچ تي هڪڙو شينهن اچي بيهندو آ ان شينهن کي ڏسي تون ڀڄي ويندو آن تنهنجو گمان آ ته ڪو جنات جو اثر آ هيترا سال ٿي ويا آهن هڪ ٻئي جي ويجها نه ويا آهيو اڄ وڙهي پيا هو مان توهان جو فيصلو فرمائي رهيو آهيان. مرد چيو قبلا سچي ڳالهه. پاڻ فرمائن ٿا هاڻ منهنجي فتويٰ ۽ فيصلو ٻڌو. شير خدا رضي الله تعالٰي عنه فرمائن ٿا منهنجو فيصلو اهو آ او مائي جيء قبلا او کامي ۾ جيڪو ٻار ڇڏي آئي هئينء اهو وڏو ٿيو پليو نوجوان ٿيو هي تنهنجي سامهون اهو تنهنجو جيڪو مڙس آ، اهو ئي تنهنجو پيٽ ڄڻيو پٽ آ، پت نه اچئي ته مٿو کول تنهنجي پٿر وارو نشان موجود آهي. الله اڪبر. جلدي ڪر جلدي ڪر جلدي ڪر جلدي ڪر. حق چار يار. يا علي المرتضيٰ. پاڻ فرمائن ٿا، هن جو پٽڪو لاهه، هن جي مٿي جي ٽوپي لاهه، هن کي ڏس جيڪڏهن تو واري ڌڪ جو نشان سچو آ ته مان علي سچو آهيان. ڏٺائون ته واقعي اهو ڌڪ جو نشان آ، چي سڳو تنهنجو پٽ آ، هيء تنهنجي سڳي ماء آ. پاڻ مرد کي چون ٿا، مرد! توکي ٻڌايان، تنهنجي وچ تي ۽ تنهنجي زال جي وچ تي جيڪو شينهن توهان کي نظر ايندو هو، اهو جهنگل جو شير ڪونه هو، اهو مان علي المرتضيٰ جو روح مبارڪ هوندو هو. مان نه پئي چاهيو ته منهنجي بادشاهيء ۾ ماء ۽ پٽ جو اهڙو تعلق هجي، ان جي ڪري مان توهان کي بچائيندو رهيو آهيان. اڄ توهان جو فيصلو ڪري توهان ۾ تفريق ٿو ڪيان، جدائي ٿو ڪيان. واه شير خدا تنهنجي فيصلي تان قربان وڃان خدا جو قسم آ دنيا ۾ اهڙو قاضي ڄائو ئي ڪونهي ڪو جو علي جهڙا فيصلا ڪري ڏيکاري. درود بلند آواز سان. شاهه مردان شير يزدان قوت پروردگار. لا فتيٰ الا علي لا سيف الا ذوالفقار. علي جهڙو بهادر ڪونهي ته علي جي تلوار جهڙي ڪنهن جي تلوار ڪانهي. علي سائين رضي الله تعالٰي عنه فرمائيندا آهن ته منهنجي تلوار هميشه منافقن جي خلاف وڙهي آ يا ڪافرن جي خلاف وڙهي آ. مان عليء ڪڏهن به حق وارن جي لاء تلوار نه کنئي آ، هميشه ناحق جو مقابلو ڪري الله جي راهه ۾ هميشه هميشه جهاد ڪيو آ. منهنجا سهڻا هاڻي توکان مان پڇان ٿو علي شير ۽ بهادر هو يا ڊڄڻو هو؟ سڀئي گڏجي چئو نه شير ۽ بهادر. اسد الله الغالب، الله جو شينهن پر شينهن به غالب شينهن، مغلوب نه غالب، بابا ڇا؟ مغلوب نه غالب. ابوبڪر ڏاڍو هوس، ڏاڍي ڳالهايو، عمر ڏاڍو هوس. عثمان ڏاڍو هوس، ڇو؟ هي جو چون ٿا سائين علي علي خليفو بلا فصل آ، معنيٰ بنا سنڌي جي رسول کان پوء علي خليفو آ، پوء ٽي ڪاڏي ويا؟ جيڪڏهن علي جو سنئون سڌو حق هو، حق لاء ڇو نه لڙيو؟ جيڪو بهادر به آ، شير به آ، اسد الله الغالب به آ. علي کي هڪڙي ماڻهو چيو هو، ڪڏهن؟ پوء جڏهن ابوبڪر صديق کي دستار ٻڌايائون. محبوب جي وصال ڪريم کان پوء اسان جو نبي چئو حيات النبي آ پر محبوب جي وصال کان پوء دستوري طرح سڀني اصحابن گڏجي خلافت جي مسند تي جڏهن ابوبڪر کي ويهاريو هڪڙو منافق ويو علي کي چيائين علي ڳالهه ٻڌي ٿي چيائين ڪهڙي چيائين ابوبڪر کي خليفو ٺاهيو اٿن چيائين ها مان به شريڪ آهيان انهي ۾ ٺاهيو ڪونه اٿن مان به گڏ آهيان. چي منهنجي صلاح آ ته لشڪر به منهنجو، هٿيار به منهنجا، ماڻهو به منهنجا، تون رڳو همٿ ڪر، اٿي ته انهيء کي هٽائي توکي ويهاريون. جاڳو ٿا؟ متان سمجهو ته اڄ اهي منافق اهي شروع کان هيا. جيڪڏهن تون چوين ته اسان تنهنجي طرفداري ڪيون، ماڻهو به مان ڏيانء، تو وٽ ماڻهو ناهن ته هٿيار نه ٿي ته هٿيار مان ڏيانء، تنهنجي مدد مان ڪيان، مالي، اٺ، گهوڙا، هر شيء، پر رڳو تون اڳواڻي ڪر، ابوبڪر کي هٽايون. واهه علي تنهنجو فيصلو. علي سائين اهڙو فيصلو ڪيو آ جو سون جي اکرن سان لکجي ته به اڃا گهٽ آ. شير خدا رضي الله تعالٰي عنه ارشاد فرمائن ٿا، او منافق جي ظاهر ۾ مسلمان نه هجين ها، ظاهر ۾ پاڻ کي مسلمان نه سڏائين ها ته تلوار سان منڍي لاهيانء ها، پر ياد رکجانء ڇا ڪيان جو ظاهري مسلمان کي مارڻ کان الله جي حبيب به منع فرمائي آ. هاڻي ڳالهه ٻڌ، جيسين تائين منهنجي سسيء ۾ ساهه آ، تيسين تائين ڪنهن ماء کي ٻچو ڄائو ئي ڪونهي ڪو جو ابوبڪر صديق کي هٽائي. مان جيسين تائين جيئرو آهيان ڪو ڄايو ئي ناهي. ڇو سائين؟ فرمائي ٿو توکي خبر ناهي، تون منافق آن، توکي خبر به آ پر ڳالهه لڪائين ٿو. مان علي سائين پنهنجي هنن اکين سان ڏٺو آ، هنن ڪنن سان ٻڌو آ، آخري ٽائيم تي مصطفيٰ ڪريم فرمائن ٿا، مروا ابا بڪر، وڃو ابوبڪر کي وٺي اچي چئوس ته مصلي تي بيهي نماز پڙهائي، جنهن کي محمد ڪريم پاڻ مصلي تي بيهاري تنهن کي هٽائڻ وارو ڄائو ئي ڪونهي ڪو. علي ٿو چوي، حڪومت اچڻي وڃڻي ڳالهه آ، اقتدار اچڻو وڃڻو ڳالهه آ، اسان اهل بيتن جي قيامت تائين حڪومت آ، اسان کي ڪرسي جي بک ناهي، اسان کي وڌ کان وڌ جيڪو وقار ۽ عزت ڪرڻي آ، سا رسول الله جي فيصلي جي ڪرڻي آ. الله جي رسول جو فيصلو حق آ، الله جي حبيب انهي کي حقدار سمجهي تڏهن ته بيهاريو آ. مان به ته هيوسانس، نياڻو به هيوسانس، ان سان گڏوگڏ سئوٽ به آهيانس، وفادار به آهيان، پر رسول الله مون کي ڪونه چيو، ابوبڪر کي چيو، هن جي مرضي ته الله جي به مرضي آهي ته خدا جي رسول جي به مرضي آهي. پوء جنهن ڪم ۾ الله ۽ الله جو رسول گڏ هوندا، علي به انهن سان گڏ آ. چئو علي بهادر آ، شير آ. ان کي هٽائڻ وارو ڪير آ؟ ڪنهن کي طاقت ئي ناهي جو علي کي هٽائي. خود خدا جي مرضي اها هئي، رسول الله جي مرضي اها هئي، علي جي مرضي اها هئي، تڏهن ائين سلسلو هليو آ. ۽ جيڪڏهن آخر ۾ آيو ته پوء منهنجا دوست شان ڪونه ٿو گهٽي، فضيلت پنهنجي جڳهه تي آ، آخر ۾ اچڻ پنهنجي جڳهه تي آ. الله تبارڪ و تعاليٰ کان دعا آهي شل خدا توهان اسان کي حضرت علي جو سچو حبدار بنائي. ۽ ان سان گڏ محبوب ڪريم جي صحابن ۽ ٻين اهل بيتن جي به محبت نصيب فرمائي. دوستو عزيزو ٻه ٽي منٽ مٿي ٿي ويا معاف ڪجو هي جمعا وري رمضان شريف جا قسمت جي ڳالهه آ ڏهاڙو به خاص هو اهم هو ان جي ڪري علي المرتضيٰ رضي الله تعالٰي عنه جي توهان جي آڏو ڳالهه ڪيم اڄوڪو ڏهاڙو آ جمعي جو ڏهاڙو هو اڄ به جمعو آ رمضان جو مهينو هو اڄ به رمضان آ اتفاق سان تاريخ به ايڪيهين اڄ به تاريخ ايڪيهين آ شير خدا رضي الله تعالٰي عنه الله جي گهر مسجد ۾ شهيد ٿي ويو آ. ابا جيڪو شهيد ٿيو تنهن کي مرتبو مليو يا هيٺ ويو؟ ڏاڍي ته ڳالهاء. پوء جيڪو جنهن کي مرتبو ملي ان جي لاء واه واه ڪجي يا اوه؟ علي ته شهادت کي رسيو هي روئي روئي خراب. اڙي نڀاڳا توهان کي ڇا ٿيو آ؟ علي دنيش شهادت جي درجي کي پهتو انهي مقام تي پهتو آ جو خدا جو قسم آ قرآن ٿو چوي لا تقولوا لمن يقتل في سبيل الله اموات جيڪي الله جي راهه ۾ شهيد ٿيا مان قرآن ۾ چئي ٿو ڇڏيان قيامت تائين جيئرا آهن. پنهنجي جيئري پيء لاء ته رو. جيڪو تنهنجو پيء ويٺو آ جيئرو ان لاء رو ته ماء ته موچڙا هڻئي ته پڻهين ويٺو آ تون روئين پيو. اسان جو علي زنده آ چئو اسان جو علي ڇو ته شهيد آ شهيد زنده آ جيڪو زنده هوندو آ تنهن جي لاء پٽڻ ڪٽڻ حرام آ الله سائين. منهنجو عقيدو ايمان آ ته سڀ سني پيران پير جا مريد آهيون. صلات پڙهو اللهم صل علي سيدنا و مولانا محمد و آله و اصحابه و بارڪ و سلم عليه اسان جو ڪڙو علي سان مليل آ چئو سبحان الله علي کي مڃيندا آهيو ڏاڍي ته چئو. هڪڙا وري ماڻهو پروپگنڊا ڪندا آهن، پروپگنڊا. ابا اهو جيڪو مفتي اٿو عبدالرحيم سو علي کي نه مڃيندو آهي. مون کي به ياد آ ته ڪاري ڏاڙهي کان وٺي ڪري هي اڇي ڏاڙهي ٿي وئي آ، 30 سال لاڙڪاڻي ۾ مان به آيو آهيان. جاڳو ٿا؟ جيڪو ستو پيو آ سو هٿ مٿي کڻي. سڀ ستا پيا. ابا ڀلا جيڪي جاڳو ٿا سي هٿ مٿي کڻو. 30 سال ٿيا آهن، 30. هڪڙو ته اٿي بيهي چئي ته مفتي تو فلاڻي ڏهاڙي عليء کي نه مڃيو آ. علي امام من است و منم غلام علي. چئو سبحان الله. علي امام من است و منم غلام علي. هزار جان گرامي فدائي نام علي. علي منهنجو امام آ. چئو سبحان الله. هي گنهگار علي جو غلام آ. هزارين جانيون هجن، هزارين، هڪڙي نه، علي جي نالي تان گهوري ڇڏيان. مان علي کي نه مڃيندس. پوء اکين کان سڄا، اکين جو علاج ڪراء، ڪن وڃي ٿپراء، اهي الزام نه هڻندو ڪر، انهي تي الزام هڻ جيڪو خارجي هجي، مان ته خارجين تي لعنت موڪليندو آهيان. چئو سبحان الله. مان علي کي نه مڃان پوء ته مان پاڳاري جو مريد ئي ناهيان، منهنجو پاڳارو اولاد ئي علي جي آهي. چئو سبحان الله. منهنجا دوست محبوب جي تعريف ڪيان ٿو، ٺرو ٿا نه؟ چئو سبحان الله. ناراض نه ٿجو جي محبوب جي ٻچڙي جي تعريف ٻڌو ته به ٺرجو. متان چئو ته مان فلاڻي پير جو آهيان، فلاڻي پير جو آهيان. ڪهڙي به پير جا هو، پر پير سائين پاڳارو اولاد ته رسول الله جي آهي نه. مان ڇا چوندو هان؟ پاڳارا پيارا لال لڪياري محشر جي ميدان ۾ ڪجان قربداري. سبحان الله چئو، اهڙي جهڙي اڳاڙو به چيو. پاڳارا پيارا لال لڪياري محشر جي ميدان ۾ ڪجان قربداري. ڇو آل علي جي اولاد آهين، هڪل حيدري سان ڪفر کي ڪمائين. سبحان الله. مان کي شڪ ٿو پئي، ٺرو نه ٿا. شڪ منهنجو دور ڪيو، زور سان سبحان الله. آل علي جي اولاد آهين، هڪل حيدري سان ڪفر کي ڪمائين، محشر جي ميدان ۾ ڪجان قربداري، محشر جي ميدان ۾ ڪجان قربداري. پاڳارا پيارا، چئو سبحان الله. پاڳارا پيارا لال لڪياري محشر جي ميدان ۾ ڪجان قربداري. اي علي جي فيض جي برڪت هي، اي علي جي جي علي خيبر کي ٽڪرا ڪري ڏيکاريو ته وري سورهيه بادشاهه رحمت الله عليه برطانيه کي ٽڪر ڪري ڏيکاريو. سڀئي چئو سبحان الله، زور سان سبحان الله. ابا برطانيه کي ٽپڙ ٻڌڻا پيا يا نه پيا؟ برطانيه جي حڪومت لاء مشهور هو ته هن جي حڪومت ۾ سج ڪونه اڀرندو هو، لهندو هو. جٿي به ڏينهن هوندو هو، هن جي حڪومت هوندي هئي. جٿي به ڏينهن هوندو هو، هن جي حڪومت هوندي هئي. جٿي به ڏينهن هوندو هو، چوويهن ڪلاڪن ۾ سج، جٿي به ڏينهن هجي، برطانيه جي حڪومت هئي. اهو پير سائين سورهيه بادشاهه هو، جنهن چيو يا غفن يا وطن. سبحان الله ته چئو، کلي ته چئو. ڇا چئي ته يا ڇا ڪفن يا وطن. پڇندا ها ماڻهو سائين ڇو توسان ٻيون پارٽيون سهڪار نٿيون ڪن. انهي زماني ۾ ڪانگريس وڏي پارٽي هئي، اها توهان جي حمايت ناهي. ٻيون به پارٽيون هيون، اهي به حمايتي ناهن، اوهان اڪيلا ڇو آهيو؟ پاڻ فرمائن ٿا توهان کي خبر آهي مان اولاد ڪنهن جي آهيان؟ مان ڪربلا واري حسين جي اولاد آهيان. چئو سبحان الله، کلي چئو سبحان الله. ابا هاڻي توهان فيصلو ڪريو لاڙڪاڻي وارا. عبدالرحيم علي کي ڪونه ٿو وڃي. ڳالهايو ڳالهايو. اهي جيڪي لوسي ماڻهو نه لوسي، اهي لوسي ماڻهو الزام هڻندا آهن فقيرن تي. منهنجا دوستو خدا لوسن کان پناهه ڏي، مان علي جو علي جي آل جو غلام آهيان. پڙهو صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. زور سان صلي الله عليڪ يا. وسلم عليڪ يا حبيب الله. دوستو عزيزو مان ته اڪثر ڪري اها حديث پڙهي خوش ٿيندو آهيان. حديث پڙهندو آهيان ته منهنجو ايمان ٺري پوندو آهي. حبيبن ڪريمن علي کي ٻانهن کان وٺي چيو، او علي جي جيء منهنجا سهڻا نبي! جي الله پاڪ توکي حق ۽ ناحق جي وچ تي فرق رکيو آ، جيڪو توکي ڏسي ٺرندو آ سو حق تي آ، جيڪو توکي ڏسي سڙندو آ سو ناحق تي آ. حيدري نعرو ائين ٿورو هڻبو، اهڙو هڻو جو خيبر لڏي. ها نعرو زور سان علي جو هڻو. عليء جو نعرو زور سان هڻو ته انهن لوسن جو ڪفر ٽٽي، جيڪي چوندا آهن ته عبدالرحيم عليء کي ناهي مڃيندو، عليء جو نعرو ناهي هڻندو. هن کي چئو چاچا چٻ خان، توکي خبر ئي ڪانهي ڪا، تون اڻ پڙهيو آن، تون جاهل آن، تو وٽ علم ئي ڪونهي ڪو. اچ ته مان توکي ٻڌايان علم جي روشني ۾ ته عليء جو شان ڇا ٿيندو. صلاة اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وبارڪ وسلم عليه. نبي سائين ڇا فرمايو؟ علي حق جو نشان آ. چئو علي ٺرڻ وارو حق تي، سڙڻ وارو ناحق تي. پر هڪڙي ٻئي بزرگ وري انهي حديث جي روشني ۾ لکيو آ ته مان وري تجربو ڪيو آ، عليء جو نالو ٻڌي ٺرڻ وارو هلالي هوندو آ، عليء جو نالو ٻڌي سڙڻ وارو. مان ڪونه ٿو چوان، توهان چئي ٻڌايو. اهو ڦٿل نه چئو، ڦٿل. ها. عليء جو نالو ٻڌي ٺري، پوء ڇا آهي؟ ۽ سڙي. ها، هن ڀرسان جي ٻج ۾ رولو آ. مرحوم مغفور پير صاحب فرمائيندو هو، سرهندي صاحب، اهو ڀرسان ڦڙو ڦڙو ٿي گڏ ٿيو آ. منهنجا دوست عزيز، منهنجي حبيب جا عاشقؤ، علي المرتضيٰ ته منهنجا دوست عزيز، اسان جي طريقت جو امام آ، اسان جو سرواڻ آ، اسان جي حبيب جي ذات بابرڪات جو پيارو صحابي آ، صحابيت جي لحاظ سان به اسان جي اکين جو ٺار آ، پر روحاني سلسلي ۾ به اسان جي هينئين جو هار آ. سڀئي چئو صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. باقي علي جو نالو، علي جي محبت صحابن جي گار ۾ ناهي، صحابن جي گلا ۾ ناهي، صحابن کي هيٺ ڪرڻ ۾ ناهي، صحابن کي گهٽ وڌ ڳالهائڻ ۾ علي جي محبت ناهي. ماڻهن وري ائين سمجهيو آ ته ابوبڪر کي به ڳالهاء، عمر کي به ڳالهاء، عثمان کي به ڳالهاء، ابوبڪر کي به هيٺ ڪر، عمر کي به هيٺ ڪر، عثمان کي به هيٺ ڪر. علي جي تعريف اها آهي، بس اهو علي جو حبدار آ جيڪو ٽن کي نه مڃي. نه نه، هڪڙي ڏهاڙي سهڻو علي اچي پيو، هڪڙي ڏهاڙي سامهون ابوبڪر صديق اچي ٿو، ٻئي آمهون سامهون آيا. ذخائر المواريث ڪتاب آ حديث پاڪ جي روشني ۾، انهي ذخائر المواريث ۾ لکيل آ، حضرت علي المرتضيٰ سهڻي نبي پاڪ عليه السلام جي پياري غلام صديق کي ڏسي کلي ڏنو آ، صديق وري علي سائين کي ڏسي کلي ڏنو آ، ٻئي پاڻ ۾ مليا، ابوبڪر پڇي ٿو سائين علي ڇو ٿو کلين؟ علي ٿو چوي صديق تون ٻڌاء ڇو ٿو کلين؟ چي مان انهي جي ڪري کلان ٿو ته مون کي رسول الله جي حديث ياد آئي آ، منهنجي آڏو نبي پاڪ بيان ڪيو، مان ابوبڪر ان جو راوي آهيان. سرڪار فرمايو، قيامت جي ڏهاڙي جنت جي در تي علي المرتضيٰ بيهندو، جنهن کي ٻانهن کان وٺي جنت ڏي موڪليندو، اهو جنت ۾ ويندو. او پيارا علي، جڏهن مون تنهنجي زيارت ڪئي آ ته مون کي محبوب جي حديث ياد اچي وئي آ، تڏهن کليم، پر هاڻي تون ٻڌاء ته تون ڇو کلين؟ علي ٿو چوي ته صديق! مون کي به سهڻي نبي پاڪ جي حديث ياد اچي وئي، جنهن مهل توکي ڏٺم ته حضور جو قول ياد آيو، نبي ڪريم جي قول جو مان علي راوي آهيان. حضور ڪريم جي ذات فرمايو، علي! قيامت جي ڏهاڙي تون جنت جي در تي هوندين، جنهن کي موڪليندين اهو ويندو، پر مان محمد پارت ڪيانء ٿو، جنت ۾ انهي کي موڪلجان جنهن جي دل ۾ صديق اڪبر جي محبت هجي. مان علي به انهن کي جنت ۾ موڪليندس جيڪي صديق تنهنجا غلام هوندا. او منهنجا پيارا دوستو عزيزو! هي ته منهنجي محبوب ڪريم عليه السلام جي باغ جا گل ها. اسان جو اهو عقيدو ڪونهي هڪڙي جي گلا ڪيون، هڪڙي کي گهٽ وڌ ڳالهايون، هڪڙي جي توهين ڪيون، هڪڙي جي فضيلت جو انڪار ڪيون، نه، اسان جو ته ايمان آ ته محبوب ڪريم عليه السلام جي ذات بابرڪات جي سمنڊ مان، فيض جي درياهه مان، جنهن کي به منهنجا دوست قطرو مليو چاهي مٽ مليا، سمنڊ مليا يا جهوليون ڀري مليون، سڀئي فيض وارا. زور سان چئو سڀئي. ڏاڍي جو سڀئي اسان انهن منجهون ناهيون جو هڪڙن جي گلا ڪيون، هڪڙن جي توهين ڪيون، هڪڙن کي مڃون، هڪڙن جو انڪار ڪيون، نه، اسان جي عقيدي ۾، اسان جي ايمان ۾. مٺي محمد جا چئو سبحان الله. چارئي يار دلي مٺي محمد جا. چارئي يار دلي ابابڪر عمر عثمان علي مٺي محمد جا. ٺرو ٿا ٻرو ٿا بس ڪم ئي منهنجو اهو آهي ته سني ٺري دشمن ٻري. يقيناً توهان ٺريا هوندؤ ۽ في قلوبهم مرض جنهن جي دل ۾ مرض هوندو فزادهم الله مرضا انهن جو بيماري وڌي وئي هوندي بلڊ پريشر هائي ٿي ويو هوندن سنيء جو وري خون ماشاء الله تعاليٰ تازو ٿي پيو هوندو. اميد آ انشاء الله تعالي اهي الله جا ولي اهي غوث قطب حضرت سورهيه بادشاهه حضرت پير سائين روضي وارا حضرت پيرن جو پير عبدالقادر جيلاني محبوب جا چارئي يار سڳورا اهي سڀ اسان جا اڳواڻ هوندا اسان انهن جي ڪڍ لڳي جنت ۾ وينداسين. ڏاڍي جو علي هاڻي مان ويس ڪراچي رمضان شريف کان اڳ ۾ اتي مان هڪڙو ڪتاب ڏٺو ايران وارن ڇپيو آ اهو مون کي ڏيکاريو مان پاڻ سان کڻي آيو آهيان ان ڪتاب ۾ لکيو پيو آ علي نه هجي ها ته محمد به محمد نه ٿئي ها. سمجهو ڳالهه آهي نه؟ چئي ٿو ته محمد جي نبوت تي علي جو ٿورو آ. مسلمان ڪلمو ته ڀر لا اله الا الله محمد رسول الله ٻيلي ني ڪلمي جو قسم ٿي روزي سان ويٺو آن جمعة الوداع پڙهين ٿو سچ ٻڌاء ته علي تي نبي جو ٿورو آ يا نبي تي علي جو ٿورو آ تنهنجو ڇا عقيدو آ ڪنهن جو ٿورو آ چو نبي سائينء جو ڏاڏي جو ڪنهن جو ٿورو آ. منهنجي محمد ڪريم تي ڪنهن جو احسان ڪونهي، منهنجي محمد ڪريم جو سڄي جهان تي احسان آ. لقد من الله علي المؤمنين اذ بعث فيهم رسولا من انفسهم قرآن ٿو چوي ته اي ايمان وارؤ! محمد ڪريم مان توهان ڏي موڪليو آ، مان الله جو توهان ايمان وارن تي ٿورو. اهڙي محبت کان به شل خدا بچائي. حضرت علي خود فرمايو آ ته ٻه ماڻهو، ٻه شخص منهنجي باري ۾ تباهه ٿيندا. يا علي ڪهڙا؟ پاڻ فرمائن ٿا، محب مفرط و مبغض مفرط، اهو به منهنجي باري ۾ تباهه ٿيندو جيڪو مان علي سان بغض رکندو آ ۽ پاڻ فرمائن ٿا اهو به تباهه ٿي ويندو آ جيڪو محبت ۾ اها دعويٰ ڪري جيڪا شريعت ۾ حلال ئي نه هجي، حد کان چاڙهي ڳالهه مٿي ڪري، مولا علي شير خدا فرمائي ٿو ٻئي تباهه ۽ برباد ٿيندا مان محمد جو غلام آهيان. نبي جو غلام. چئو چئو ڪنهن جو غلام آ؟ نبي جي غلامي ته سڀ ڪجهه آ نه سائين. صديق به نبي جو غلام آ، فاروق به نبي جو غلام آ، حضرت عثمان به نبي جو غلام آ، حيدر ۽ ڪرار به نبي ڪريم جا غلام آهن. سڀن جي مٿان ٿورو آ ته منهنجي آمنه جي لال جو. هائو يا نه ادا؟ اهڙي محبت کان به خدا بچائي. علي شان وارو ضرور آ پر اهو سڀ شان علي کي محمد جي صدقي مليو آ. ادا جيڪڏهن علي لا اله الا الله محمد رسول الله نه چوي ها اهو شان مليس ها؟ علي کي شان ئي ته اتان مليو جو چيائين لا اله الا الله محمد رسول الله. شير خدا جي ولادت بيت الله جي اندر ٿي ٿئي. هڪڙي وهابيء ڪتاب ۾ لکيو آ. نعوذ بالله ته ڪعبو ڪو ميٽرنٽي هوم هو ڇا؟ ڪعبو ڪو ويم گهر هو ڇا ڀئي؟ سمجهو ٿا الائي نه؟ ڪعبو ڪعبو آ ويم گهر ته واقعي ويم گهر ڪونهي ڪو، پر تون پاڻ تي قياس نه ڪر ته تون ڄمندو آن ته تنهنجي گهر ۾ ڪن جا ڍير ٿي ايندا آهن، دايون تغاريون ڀري گن ڪڍنديون آهن، ڪپهن جا سيرن جا سير منهنجا ادا، مٽي تنهن کان علاوه، گرم پاڻي تنهن کان علاوه، پوء به گهر مان ڪلاڪن جا ڪلاڪ بدبوء ڪانه ويندي آ. اهو تنهنجي منهنجي ڄمڻ جو خيال آ، پر خدا جو قسم آ شير خدا، الله تعاليٰ ان کي اهڙو پاڪ بڻايو آ، جيئن جو دنيا جي تختي تي آيو آ ته اما به پاڪ آ ته علي به پاڪ آ. نه ڪا اما کان گندگي ظاهر ٿي آ، نه ڪا شير خدا کي گندگي لڳل آ. جن کي الله پاڪ ڪندو آ، ابا انهن جو انتظام ڪنهن جي هٿ ۾ آ؟ چئو خدا جي هٿ ۾ آ. پوء جي خدا جي هٿ ۾ آ ته ملا تون ڇو ٿو سڙين پيو؟ شير خدا رضي الله تعالٰي عنه اهو فضيلت وارو آ. شيخ سعدي چوندو آ، ڪسي را ميسر نه شد اين سعادت بڪعبه ولادت بمسجد شهادت. اهڙي نيڪي ڪنهن کي ڪانه ملي جو ڄمي ته بيت الله ۾، جي وري شهيد ٿيو آ ته ڪوفي جي جامع مسجد ۾ نماز پڙهندي. شير خدا الله اڪبر ڪري نماز تي بيٺو آ، هوڏو ابن ملجم حضرت علي تي تلوار جو وار ڪيو آ. نبي ڪريم فرمائيندا ها ته دنيا ۾ بدبخت ٻه ڄڻا آهن. اصحابن چيو يا رسول الله اهي بدبخت ڪهڙا آهن؟ پاڻ فرمائن ٿا پهرو پهرو بدبخت اهو آ جنهن صالح نبيء جي ڏاچيء کي قتل ڪيو. سمجهو ٿا الائي نه؟ حضرت صالح عليه السلام کي جيڪو معجزي مان خدا جبل مان ڏاچي ٺاهي ڏني هئي، پاڻ فرمائن ٿا الله جو حبيب فرمائي ٿو وڏي کان وڏو بدبخت هڪڙو اهو ماڻهو آ جنهن صالح جي ڏاچيء کي شهيد ڪيو. ۽ ٻيو حضرت عليء جي ڏاڙهيء مبارڪ تي رسول الله هٿ رکيو آ، او علي! بدبخت ٻيو اهو آ، جيڪو هن تنهنجي ڏاڙهيء مبارڪ کي رت سان رڱيندو. ڇا ڪندو؟ رت سان تنهنجي ڏاڙهيء کي رڱيندو. بدبخت ٻيو اهو آ. انهي ابن ملجم حضرت علي شير خدا کي مٿي مبارڪ ۾ تلوار هنئي آ. تلوار جو هنئي آ ته مٿي مان رت جو وڙهو آ ته ڏاڙهي مبارڪ مان پاڻي هيٺ وهي پيو، رت وهي پيو. پاڻ چون ٿا، الحمدلله! منهنجي محمد ڪريم منهنجي ڏاڙهيء تي هٿ رکي چيا ها، پيارا علي! تنهنجي ڏاڙهيء کي جيڪو رت سان رڱيندو سو بدبخت هوندو. منهنجي نبيء جي صدقي شڪر الحمدلله مون کي شهادت ملي آ. گهر خدا جي ۾ ڄمي، گهر خدا جي ۾ شهيد ٿئي. تنهنجا ادا اڄڪلهه جو موالي ڄمي سئنيما ۾، مري وري مڪان ۾. حبدار وري حيدر جو. الله پناهه ڏي جو آمين. ڏاڍي جو آمين. الله سي جل پناهه. مائي وڃي ويچاري فلم ڏسڻ. او گور هاري پوين ڏهاڙن ۾ آ ته فلم جي شوقين. اتي وڃي خبر ڪانه. هوڏو فلم پيو هلي هوڏو وٺي ٻار زور ڀري. خير جو منهنجا ادا ڪيئي واقعا ٿيا جو سئنيمائن جي اندر ماين ٻار ڏنا. هاڻي اهي ڪهڙو اسلام جو ٿنڀو مٿي کڻندا. الله سائين جل جلاله امن والو شل توهان اسان کي حيدر ڪرار جو سچو مريد بڻائي ان جي نقش قدم تي هلڻ جي توفيق عطا فرمائي. حق چار يار يار اڙي علي جا حبدار علي جو مسلڪ ته اهو آ ته جنهن کي محمد اڳتي ڪيو آ علي ان سان گڏ آ. ڪو ٻچو ڄائو ئي ڪونهي جيڪو ابوبڪر کي هٽائي، علي هن جو حامي هجي پوء ڪير هن کي هٽائيندو؟ علي ٿو چئي مان به ناجائز حمايت ڪانه ڪئي آ، مان هن پنهنجي اکين سان ڏٺو هو ته مصطفيٰ ابوبڪر کي مصلي تي پاڻ بيهاريو. الله تعاليٰ توهان جي اسان جي حاضري قبول فرمائي.